قاسم فون ته ڪر ڪٿي پهتو موئيارو. هلو هلي ڪٿي پهتو آن؟ يڪو هي ته ٻار انتظار ۾ هن ويهان جو تيار لڳ پيا خلق پريشان آ تون موئيارا ڪٿي پهتو آن جلدي پهچ. ادا موئيارو اچي ويو اچي ويو موئيارو اچي ويو جلدي اچ ادا اچي ادا قاسم! اڙي ڇورا توهان به هيڏي اچو. هيڏي اچو. موئيو ڇا پيو آهي؟ اڙي موئيو هيڏي آ. توکي ڏي موئيو جو ڪنهن چيو آ؟ قاسم چيو اٿائين مون کي ته. هل هتان هل. عزت وارا ماڻهو اسان غيرت وارا هي وري موئيو ڦرڙايو آ. هل. اڙي ڇورا هلو تان به. اڙي ڪاسو هلو. ٺوڪيائين موچڙو وٺي وڃ هن کي. موئيون ٿا ڀرائين معتبر جا پٽ. اسان عزت ۽ غيرت وارا ماڻهو تون وري موئي ڀرڙايو آ. هل. ٻچن جي ٿو موئي ڀرين. پوري دنيا مووي ٿي پئي ڀرائي توکي ايڏي ڇو ڪاوڙ ٿي اچي. ادا ڀلي سڄي دنيا ڀرائي پر اسان آهيون عزت وارا ماڻهو گهر فيملين جون موويون ڀرايون هي ڪو طريقو آ. رانجهن خان اڄ ته مووي ۽ سائونڊن کان سوا ويهان ئي نٿا ٿين تون هنن کي ڇو ڪڍيو. ادا رانجهن خان هڪڙو عزت وارو ماڻهو آ گهرن ۾ ويهي موويون ڀرايا ماڻهو مون کي ڇا چوندا. ڀائرن کي ناراض نه ڪر هاڻي هنن کي چئو ته مووي واري کي گهرائين. يوسف جي دلي ڳالهه پڇي ته اصلي مسئلو غيرت جو ناهي ڪو ٻيو مسئلو آ. ڪهڙو مسئلو آ؟ اصل وڏو مسئلو اهو آ ته جو اسان جون مايون مووي ڀرائڻ جهڙيون ڪونهن.